عصر كحس تاريخ زحالفو عصر كنقد فلتات نزي صعبو حلفنا يخبرت سرد حابن نقحتي يخبطو سواي زدحن بويا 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 نود الدربويا مصف فلتات تاريخ زشيشايا نمد شواهد شاهدة وللمرة الحرة الخالدة ندوزن حائطنا الخلبي ندك العدا فيا عالمين بأحوالنا ندك العدا على فوهة اللغة المجهدة. وما الخبر؟ أسائل لوثة التاريخ تسألني وضوئي عطفتي سير مواويل وهذا الشاطئ الشرقي قنديل إريتريون قامات أكاليل وجيل إثره جيل ونتقد ولا أحد نداء أجمل وخفقة صدرك المنجل أنيميني على الأوتار من زندك ومن غابوا وهم عندك جذور شوامخ الماضي وأنقاضي أنا راضي هوى بلدي ينازعك نسائم عودتي فيك وها عدنا وها قد عاد راوينا عندما يسقط ظل الأقنعة نقطف البوحة تلالا مشرعة الشموس البيض تغفو ها هنا الدوالي السمر تعدو طيعة قامة للفجر تمتد الرؤى تمحق الذل وتفري أضلعا. رجلي أنا عزمي هنا دربي قنار لحني نهار بلدي هنا بلدي هنا رجلي أنا عزمي هنا دربي قنار لحني نهار بلدي هنا بلدي هنا رجلي أنا عزمي هنا ضربي قنار لحني نهار بلدي هنا بلدي هنا تدرينيا وبلين سوري متين كنا منارة شعلة ومنارة بداوي تقري سري وجهري أرضي هنا رشايدة أنا بلادي هنا إريتري أنا تدرينيا وبلين سوري متين كنا منارة شعلة ومنارة بداوي تقري سري وجهري أرضي هنا رشايدة أنا بلادي هنا إريتري أنا شروق رعد وبروق أعيد وأقول خطانا شذور بحر الأحمر شروق رعد وبروق أعيد وأقول خطانا شذور إريتري أنا إريتري أنا
ኣብ 8 ንኡሳን ዞባታት ኣብ ሓደ ሰዓት ብ25 ሚያዝያ ድማ ኣብ ከተማ ከረን ፈታሺ ዝርግሐ ዘለዎ ናይ ሓፈሻ ፍልጠት መጻረይ ውድድር ብጽሑፍ ኣብ መንጎ መንስያ ሰራሕተኛታት ተኻይዱ እዚ መጻረይ ውድድር ብጽሑፍ ክካየደሉ ዝተመርጸሉ ምኽንያታት ሓደ ዝበዝሑ ተወዳደርቲ ኣብ ሓደ እዋን ንምስታፍ መታን ክጥዕም ክልተ ኣብ ሓደ እዋን ንዓቕሚ ናይ ተወዳዳራይ ክሳብ ብ50 ሕቶታት ንምፍታኑን በዚ ድማ ብቑዓት ተወዳደርቲ ኣጻሪኻ ንምሕላፍን ብደረጃ ዞባ ድማ ብሓደ መዐቀን ተጠቒምካ ፍትሓዊ መጻረይ ውድድር ንምግባርን እዩ በዚ መሰረት ድማ ኣብ 9 ንኡሳን ዞባታት ኣብ 10 ንቑጣታት መወዳደሪ ኣብ ዝተገብረ ውድድር 296 ብቑዓት ተሳተፍቲ መንስያ ሰራሕተኛታት ነይሮም በቲ ናይ ሕቶታት ጽሑፍ ተጠቒምካ ድሕሪ ውድድር እውን ካልእ ክፉት ውድድር ኣብ መንጎ ቅዱሳት መንስያትን ተምሃሮን ህዝብን ሰራዊትን ከም ዝካየድ ንታሪኽ ዝምልከት ዘተን ዕላላትን ከም ዝፍጠር ተገይሩ እዚ ናይ ውድድር መደብ ንኹሉ ተሳታፊ ክፉት ኮይኑ ሓቲትካ መወከሲ ተጠቒምካ 100 ካብ 100 ነቲ ሕቶታት ንምምላስ ወይ ከዓ 100 ሚእታዊ ተዳምፂካ ፍሉይ ሽልማት ንምሃብ ዝተኻየደ እዩ ኣብዚ ውድድር እዚ እውን 274 መንስያት ተሳቲፎም እቶም መንስያት ካብ ሰራዊት ካብ ሲቪል ሰራሕተኛታትን ተምሃሮን ነይሮም እንተኾነ ከምቲ ዝተደልየ 100 ሚእታዊት ዝረኸበ ኣይነበረን ስለ ዝኾነ ግን 98 ሚእታዊት 97 ሚእታዊት 96 ሚእታዊት ዘምፅኡ ተወዳደርቲ ስለ ዝነበሩ ኣብዚ ኣጋጣሚ ፍሉይ ሽልማት ክቕበሉ እዮም እዚ መደብ ኣብ ሰፍሐ ክፋል ዞባና ኣብ ኩለን ንኡሳን ዞባታት ንልዕሊ ሓደ ወርሒ መዛረቢ ክኸውን ዝበቓዮ ኮይኑ መዐቀኒታት ኣውፂና ብዝገመትናዮ ክሳብ 1594 መንእስያት ብቐጥታን ብተዘዋዋርን ጽልዋ ሕዲሩ ዝብል ግምት ኣለና ክቡራት ተሳተፍቲ ከምዚ ዝበለ መደብ ምክያድ ምስ ሕፅረት ጸጋታት ክብደት ክህልዎ ዝግመት እኮ እንተኾነ ሰላልሙድ ምትሕብባር ኩሉ ኣካል ናይ ዞባና ብዓብዪ ድማ ምምሕዳራት መምሃራን መንእስያትን ኮሚቴታትን እቲ ዕላማ ስዒሩ ብዓወት ወፂና ኣለና ኣብዚ ናይ ሎሚ ኣጋጣሚ በዚ ቀዲሙ ዝተገልጸ ገባብ ተወዳዲሮም ዝተዓወቱ 4 ደቂ ኣንስትዮ ዝርከብዎም 12 ተወዳደርቲ መንእስያት ኣለውና እዞም ተወዳደርቲ 3 ካብ ንውዘባ ዒላ በርአት 3 ካብ ከተማ ከረን 2 ካብ ንውዘባ ሓመልማሎ ሓደ ድማ ካብ ንኡሳን ዞባታት ሓጋዝ ሓልሓል ሃበሮን ዓተከሌዛንን ተሳተፍቲ ኮይኖም ኣለዉ ኣብ መጻረይ ዝተሳተፉ ናይ ንኡሳን ዞባታት ገለብን ኣስማጥን ከምቲ ዝድለ ውፅኢት ስለ ዘይመዝገቡ ኣብዚ ውድድር ክሳተፉ ኣይከኣሉን ኣለዉ ማለት እዩ ኣብ መወዳእታ እዚ ዝካየድ ዘሎ ውድድር ንዞባና ወኪሎም ኣብ ሃገራዊ ውድድር ዝሳተፉ 2 ብሉፃት መንእስያ ሰራሕተኛታት ንምምራፅ ዕላማ ዝገበረ ምዃኑ ኣብ ግምት ብምእታው ንኹሎም ተወዳደርቲ ሰናይ ናይ ግጥም መድረኽ ክኾነሎም ይምነ ብስም ታሪካዊ ቦታ ቡያ ኣብ ዝተዳለወ ውድድር ንክትሳተፉ ንዝመጻኹም ወከልቲ ኮሌጃት بسم كولج بيزنسني محبرسني فلتتني كان دعم مصاحم كبل فتو بويا بعلم درجة عبد فلات نزل له تاريخي بوتا خوينو كومون ليكاونتي علمنا ما بقول ودسب مارد زي باليونتولوجيكال سايت إلهم سيومو عبي أركيولوجيكاون تاريخي بوتا إلهم إذن إلهم مشيت مدب بقندو في صامت التاريخ مسيرة زجبار ولدر كوينو كابزخا منسات بزعبا حجرهم بزعبا تاريخ حجرهم أفلتون تقدس النت نخوننو حجازيو نفس وقفت ولا داري نزم دب عوت مزام حيال صارهم زجبر الدكان تخونه بتي زرايومو دليتني توفيرنتني كلهم كلمة ولدر تعوتيهم عند علامة ولدر أمونغو منسات أو حفشة أو فتاة تكورة ناي وددر منفس بمفتار أبها قراوي تاريخها ونقحات معبايو وددر حافش عفلتت كم قتلتا نتي أبزن زحالة عامتات بسرعة حكاية أنحى مدبات كينو همامته كم حدا أكل بوليتيكاوي قوسقاساوي تمرتاون سرحو قوني حافش عفلتت كت مدرة وددرات بمسرع من إسات أبز الزنبالي يوم بمستاف فترى ونت زبارة برولو زعبيلون زما حيشلون ملسا بمركب عقممون كلوتهم زعبيلو اندات زناقعو تمرت زقسملو نايودر منفس قدوس كنين بمعباي تموكرتات زكافلو لعل كله دما بهقوم رايهم زقصلو مدرخ عم تطاح سرح صنيحيو انه دما لومي
ብዝሓየለ ኣወዳድባ ሃገራዊ መልክዕ ሒዙ ውድድር ሓፈሻዊ ፍልጠት ቡያ ንዝለዓለ ታሪኻዊ ንቕሓት መንእሰያት ተበጊሱ ይርከብ። በዚ መሰረት ሎማ ዓመት ልዑል ተሳታፍነት መንእሰያት ንምርግጋጽ ኣወዳድብኡ ብንኡሳን ዘባታት ኣብ ትሕቲ ሓለፍቲ ንኡሳን ዘባት መትአ ተማእኪሉ ከም ዝካየድ ተገይሩ እዚ ውድድር ብጉጅለ ብናይ ጽሑፍ መጻረይ ውድድር ከም ዝጅምር ብድሕሪኡ ናብ ናይ ንኡሳን ዘባት መጻረይ ውድድር ከም ዝቕጽል ብምግባር ኣብ ንኡሳን ዘባታት ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ዝወፁ መተባብዒ ሽልማት ከም ዝወሃቦም ተገይሩ ኣብ መወዳእታ ካብ ነፍሲ ወከፍ ንኡስ ዞባ ቀዳማይ ዝወፁ ብጠቕላላ 12 ንኡሳን ዘባታት ናብቲ ብደረጃ ዞባ ዝካየድ ዞባዊ ውድድር ክሳተፉ በቂዖም ኣለዉ። ብሓፈሻ ውድድር ሓፈሻዊ ፍልጠት ቡያ ኣብ ንኡሳን ዘባታት 206 ተወዳደርቲ ክሳተፍዎ ከለዉ 114 መንእሰያት ድማ ብደረጃ ተዓዛብነት ተሳቲፎም ነዚ ውድድር ንምምዕራግ ባህላውን ስነ ጥበባውን መሰናዶት እውን ኣካል ዝመደብ ኮይኖም ነይሮም እዮም። እዚ ሎሚ ዞባዊ መዛዝሚ ንገብረሉ ዘለና ውድድር ታሪኻዊ ፍልጠት መንእሰያት ስራሕተኛታት ከም ኣካልን መቐፀልተን ውዳዊ መንእሰያት ስራሕተኛታት ንምሕያል ብማሕበር ክትግበር ካብ ፀኒሐን ዘሎን መደባት ኮይኑ ፍሉይነት ናይዚ መደብ ድማ ሃገራዊ መልክዕ ዝሓዘን ብፍሉይ ታሪኻዊ ንሓት ዜጋታት ንምብራኽ ዝዓለበን ብምዃኑ እዩ። ኣብ ወርሒ 3 2021 ነዚ መደብ ንምክያድ ሃገራዊ መደብን መምርሕን ድሕሪ ምድላው ኣብ ዞባና ከም መፋርቕ ወርሒ 3 ዞባዊ ኮሚቴ ብምؤሚን መደብ ስራሕን መወቀሲ ታሪኻዊ ጽሑፋት ብፍላይ ኣብ ታሪክ ህዝቢ ኤርትራ ካብ ጥንቲ ክሳብ ናጽነት ኣይንፈላለ መግዛእቲ ጥለን ኣብ ኤርትራ ሳውሪ ኤርትራ ዝብላ መጻሕፍቲ ብሶፍት ኮፒ ብምዝርጋሕ ነፍሲ ወከፍ ንኡስ ዞባ ምስ መሻርክቲ ኣካላት ብምውሃድ ክሳብ ዕለት 1 ወርሒ 4 ቅድሚ ምድላው ብምዛም መዓልቲ ውድድር ምስ ካልኦት ንኡሳን ዞባታት ብዘይገራጩ መንገዲ ከም ዝስራዕ ተገይሩ። በዚ መሰረት ኩለን ንኡሳን ዞባታት ብዘይካ ሰልዓን ድገን ካብ ዕለት 4 ክሳብ ዕለት 23 ወርሒ 3 መዓልቲ ውድድር ብምምራፅ ብመሰረት ዝወፀ መደብ ውድድራት ኣካይዳ ከለዋ ሰልዓን ድገን ግን ኣብ ዝተዋሃቦም ግዜ ዝድለ ቅድሚ ምድላው ብዘይምግባሮም መደቦም ከም ዝስረዝ ተገይሩ። ትግባረ መደባት ንኡሳን ዞባታት ንምክትታል ኮሚቴ ዶባ ዑደት ብምግባር መደባት ንኡሳን ዞባታት መንሱራ ኣውርደት ባሮንቱ ተሰነን ጎልጅን ክትከታተል ክኢላ መስርሕ መጻረይ ውድድር ንኡሳን ዞባታት ኣብ ንኡሳን ዞባታት ለጓዓን ሰባ ኣውርደት ሞልቂ ላዕላይ ጋሽ መጻረይ ውድድር ቀዳማይ ብመልክዕ ፈተና ካብኡ ንዝሓለፉ ድማ ብመልክዕ ሓፈሻዊ ፍልጠት ክግበር ከሎ ጠቕላላ 136 መንእሰያት ሰራሕተኛታት ተሳቲፎም ኣብተን ዝተረፈ 14 ንኡሳን ዞባታት ካብ ንኡሳን ጨናፍርን ትካላትን ወከልቲ ብምምራፅ ብመልክዕ ሓፈሻዊ ፍልጠት ክካየድ ከሎ ብድምር 98 መንእሰያት ተሳቲፎም ብሓፈሻ ኣብ 14 ንኡሳን ዞባታት 234 ተወዳደርቲ መንእሰያት ሰራሕተኛታት ክሳተፉ ከለዉ መከላከሊ ኮቪድ-19 ኣብ ግምት ብዘወተወ 100 ዕዱማት ኣጋይሽ ብተዓዛብነት ክካተልዎ ክኢሎም ኣብ 14 ንኡሳን ዞባታት ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ዝወፁ መታብዒ ሽልማት ብመልክዕ ገንዘብን መጻሕፍትን ተዋሂቡ መጻረይ ውድድራት ንኡሳን ዞባታት ምስተዛዘመ ካብ መጀመርታ ወርሒ 5 ነዚ መደብ ሎሚ መዛዝሚ ንገብሮ ዘለና ማለት እዩ ንምድላው ግበረሉ ጸኒሑ ሎሚ ድማ ንፈላማይ ውድድር ታሪኻዊ ፍልጠት መንእሰያት ሰራሕተኛታት ዞባና ወግዓዊ መዛዝሚ ንገብረሉ ኣለና ብመሰረት ሃገራዊ መምርሒ ኣብዚ መደብ መዛዝሚ ውድድር ማለት እዩ 12 ጥራሕ ክሳተፉ ስለ ዝነበሮም ኣብ 14 ንኡሳን ዞባታት ድማ መጻረይ ውድድራት ስለ ዝተኻየደ መስርሕ መጻረይ ውድድርን ብዝሒ ተወዳደርትን ኣብ ግምት ብምእታው ኣብዚ ናይ ሎሚ ውድድር ካብ 12 ንኡሳን ዞባታት ዝተወከሉ 12 መንእሰያት ሰራሕተኛታት ዞባና ዝውክል ኣልባሳት ብሕራት ዞባና ብምምላእ ኣብ መንጎና ይርከቡ ኣለዉ። ኣብዚ ውድድር ቀዳማይን ካልኣይን ኮይኖም ዝዕወቱ 2 መንእሰያት ድማ ዞባና ውክሎም ብደረጃ ሃገር ኣብ ዝካየድ ውድድር ፈላማይ ሃገራዊ ውድድር ታሪኻዊ ፍልጠት መንእሰያት ሰራሕተኛታት ክሳተፉ እዮም። እዚ ሎሚ ብስም ውድድር ቡያ እነካይዶ ዘለና ውድድር ታሪኻዊ ፍልጠት ኣካል ናይቲ መንእሰያት ታሪኾም ክፈልጡን ክዕቅቡን ዝካየድ ዘሎ መደባት ኮይኑ ብደረጃ ዞባ ኣብ መንጎ 37 ሃገራውያን ትካላት ምምሕዳራትን ሚኒስትርታትን መጻረይ ውድድር ተኻይዱ ዕዉታት ናይ ነፍሲ ወከፍ መድረኽ ድማ ተሸሊሞም ኣለዉ። ሎሚ ድማ ብደረጃ ዞባ መዛዘሚ ይካየድ ኣሎ።
بدرجة زبان العواتو خلته توادرت دماء بدرجة هاجر زكاير وددر قبل البيان زبا وكيلهم كساتو فيه مالتي إذا وددر زي كم قتلتا نايتي همامات زغبرو مس تاريخ زت أساسر فلتات نقحات زت أساسر مدبات كوينو بعابي أخا أبزي تاريخه بوتا كم بوتا بكتم عدقيح ناي تاريخ تمرت زلوا كم كوليج كوليج بيزنسن محبراو سنفلتات عدقيح مكيادو فولي يغبرو تزعبي فولي زغبرو خا ناي بحقي ناي وددر منفس نبرو بكل حبر استساتفن دك نسيونا خا بلعل وني بلعل تساتفوك ودادر على زخالا مخانو فولي يغبرو بعابيو نتمهارو إذا وددر زي كمتي علامو نتاريخ نمفلات تاريخ نايتمالي لومن صباحن سدري نصباح سلازخونه خابت مال تبغيسكا ابلوم نبيركا نصباح زانفتكا سلازخونه بو ملكع نزع علامه زهرم مدب نيرو خون تسفا قبر كم أكل مبرخ نقحات منسيات بويا استسمي هاجرا ودر تاريخه وفلتت نكايدالونا ازي بمنسيات نقيلو امونغو منسيات زكاير زولو مدب علامو كينيو ناي ودر منفس تاريخ بمدهساسن هاجرا ومنت نمحداسني منسي كم حدا دندل مرخبي كلته ولودتات كبير حلافنت ناي هاجرن حزبن صور زيغاي كم وراسن تركابن هاجرا ومنتو كعقب دما الله منت نمعقاب دما تاريخ مفلات قدنت يخون بزح واغاز تخفلو مهناز إرتراوي هاجراو منت مبقر نمعقابو إذا مدب زلو أبركتو عبي مخانو زلنا أمنت لعلي سوتافين أسان زباتات تكالات منقستن زملك الدما بزيكا نوزبا الدبحان دهلاكن وكلتي شومنتي أسان زباتات يستاتفلو بفولي سبحات أسان زباتات أبمت مئتاو اتن عبيتي كتماتات مالت كاباتع 4 منسيات كابجين عدما كلتا منسيات كابتن سرفان أسان زباتاتن ما حد وكلتي يساتفلو قبلنا مركب دا قربنا إنا نخيد لنا انت هنا جن كلتا تودادرتي تمساسال نت بسلا زمتو نخفل عليه نابز مدرخ قدمي حدا يوناس تمسكن كابزوا ما خليت خلايكا ميكائيل تولده كابزوا باغاش باركا هري تولدرتي يوناس تمسكن كابزوا ماكل ميكائيل تولدن كاب غاش زوا غاش باركا كاب حدا كسب إسرا حطتات علوا كمرتكايه يوناس باها كجمر كاب حدا كسب إسرا هري قطر حدا استوعل يوناس وتحضراو ممحدار بريطانيا عدل تمرتي أبرئسي مسفح بوليتيكاو من قسقاسن رئيتوخا مغلاصن اكو انت افقده بميلا كفافيل كاغزا ني إرتراويان كمقاقل تعيرو ازي ابز قصله بوليتيكاوي هيوت إرتراويان ياريتا إرتراويان انتاي صلوا نيرو نتي حفاش زدليز نبره بحفشاسي تسماميعهم نهاجراوي سنيت وي حدنت وي ننصنت كم زي سرحو غيروم زي زنيرو مترشا غا تي مكفال نتي فدريشن كا تجيرو أي ملس كان يوناس تمسكن لا تسعي زمتين هزبي إرترا مصر سوساني زحرم وديت إثيوبيان أمريكان بايتا تريجو يا تغنت ملسي راي ميكائيل تولده كاب زواج بركة كاب حدك 7 راي سماويان كاب دبوب عرب ناب هاجرنا أزمت أولوان زتمال أول مرأي معول بهالي كاب زخونة رغبتات 4 تقص سنة هنسا بوليتيكاو محدرة حرشة هايمانوت بوليتيكاو محدرة مالتي سنة هنسا حرشة هايمانوت وي امنت عايز خبابس اليوم مالتي هراي
ናይ ብረት መሳርሒ እንስሳ ዘቤት ሓደስቲ ዘራእቲ ምዕቡል ኣገባብ መስኖ ሓድሽ ስርዓተ ምምሕዳር ፊደላት ኣተሃናንፃ ኣባይቲ ሙሉእ ነጥቢ ረኺብካ ኣለኻ ሕረይ የቕኒልና ሕረይ ክቡራት ተኸታተልቲ ናይ ሎሚ ተዳልዩ ዝነበረ ታሪኻዊ ውድድር ቡያ ኣብ ዝተዛዚሙሎ ይቕኒልና نبات مسبطاحيو بحرنا عمق البحر مراديو حلمنا نبوة من صفافيو درت يبلغ سماي سبحات من النوماي كن بلا وعاد الليل بلاقي يبتح تبرزو بلاقي يرحو تمعزو بلاقي تصفى نبات مسبطاحيو بحرنا عمق البحر مراديو حلمنا نبوة من صفافيو درت يبلغ سماي سبحات من الله وماي كنت سماي سبحات من الله وماي كنت له بعاد الليل بلاقي يبتح تبرزه بلاقي يرحو تمعزه بلاقي تصفى يعبي ሕጂ ቀፂልና ዕውታት ውድድር ታሪኻዊ ፍልጠት ቡያ ከን ዕድል ኢና ነዚ ዝዕድለልናኻ ኣቦ ወንበር ሃማተ ብፃይ ሳላሕ ኣሕመድን ናብ መድረኽ ዕድም ሳልሳይ ዕውት ውድድር ታሪኻዊ ፍልጠት ቡያ ሳልሳይ ዕውት ውድድር ታሪኻዊ ፍልጠት ቡያ ዮናስ ተመስገን ካብ ዞባ ማእኸል ብ8 ነጥቢ ካሕጉሰካ ዮናስ
10,000 ناقفة كلا يعوت مكيل تولدي كابزو باقاش باركا كلا يعوتنا مدرخ متسألو تغعيت كلا يعوت 14,000 ناقفة أتي أب كل وددرات كتبيون كنمنيون صنحنا قداماي عود قبلل عود وددر تاريخا فلطت بويا عبد الرحيم محمد علي كاب زبا عن سبا قبلل هاجراوي وددر تاريخا فلطت بويا عبد الرحيم محمد علي عيسرا شيخ نقفة مس تارجيتا عيسرا شيخ نقفان تارجيتان قبل التاريخاوي وددر تاريخاوي فلتت بويا حرام بارتري فنا زلو قبل الزوباخة من كوناتيو شلماتنا نقبل الزوبات رايو جن بسالساي كجمرة سالسايتي عودتي زوبا سميناويك أيح بحري يا بعسرت تشعتنت بي قال ايتي زوبا سوان لعلو تكالات مرتن بعسرانت بي قبل الزوباتات وددر تاريخها فلتت بويا خا زوبا عن سباب عسران حمشة نتبي قبل الزوبا عن سبا ذكر بحبل ذكر بخبري لذكر بنيات لذكر بفقري لأنتي إريترا تورز تسكمكو جغانو بوتاتنا ذكركو ذكري متكر ذكري غرتي ذكري بتفوت مكالستي ذكري ذكري عبيو ذكركم صعري بدل حديثتكم حولتي حكي لذكر بيتاهو وديت حيالات ساعة زمر حالتكم نحنا نقشتو هجر نحنا وعود هزبي جايبلكم كمان بمدار أرحكم مرسي عقراوي قما عالم مستلم عالم بالعالمات بعد زتفلو دم ايتيكم قبلعوا عمبات عطغار رابكم
ጥርሓው ክላዖን ብውሪት ገዛቲ ንዝክረኩም ንዝክር ልቦናኹም ኣውላጄ ሓቴኩም ከሳልሕ ድምፅኹም ንዝክር ብሓበን ንዝክር ብኽብሪ ንዝክር ብንያት ንዝክር ብፍቕሪ ወልዳ ኣብ ከቢረ ተሰማ ኢብራሂም ጀጋኑ ቦታትና ዝክረኩም تاريخ زحالف أسر كنقدر فلتات نزسعبو حلفنا يخبرت سرد حابن نقحتي يخبطو سواي زدحن بويا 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 لو وددر بويا مصف فلتات تاريخ زشيشايا بويا